سبحان الله سبحان الله سبحان الله جال چنگے جال چنگے 107 بار ہے ساڈے کی 500 ساڈے بھائی 300 ساڈے تے 300 روپے پاکستان اللہ نے دے دے اور چلا جا 17 بار 17 بار تو 17 بار کدے گیا 5 6 7 8 9 10 11 12 13 ساڑھے بارہ سو روپیہ 136 سبحان اللہ کر سبحان اللہ کر سبحان اللہ کر چنگے ساتھ چنگے ساتھ بھائی ساڈے بھائی 23 ساڈے 23 2400 ساڈے 2400 ساڈے 25 2600 ساڈے 26 2300